أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون وقالوا كونوا هودا أو نصارى تهتدوا قل بل ملة إبراهيم حنيفا وما كان من المشركين قولوا آمنا بالله وما أنزل إلينا وما أنزل إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى وما أوتي النبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى قل أأنتم أعلم أم الله ومن أظلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما تعملون تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون। अल्हम्दुलिल्लाह हमारा सूरतुल अलिफ लाम मीम पारा कंप्लीट हो गया है। और इसमें आप लोग मुझे बताएं अगर आप लोगों को कुछ समझ में नहीं आता है तो मुझे आप कमेंट करके पूछ सकते हैं कि कहाँ पे आपको कुछ समझ में नहीं आ रहा हो। अगर समझ में आ रहा है तो वो भी बताएं कि आपको समझ में आ रहा है अल्हम्दुलिल्लाह। तो जो अगर आप लोगों को कुछ समझ नहीं आ रहा तो मैं आपको इंशाअल्लाह ताला आपको जवाब दूँगी। दुआओं की दरख्वास्त है, ज़्यादा से ज़्यादा शेयर करें सब जारिया के लिए। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।